مخرخم لقسلي سدراي تسألي أمني نبيني فاليوم بحمق عيني النار عيني أنا كأمدو كرحقس ويس مخرخم لقسلي سلام نايهم لايف channel بيت سوز هونكم كمين لهم لي رحنا لهم أنا سلامي إكزابير مسكن هم تعني سلام دلخوص هم لببس لهم سلام كتكون لينا كل جزء تمنيتايو نايزي channel بيت سوز هونكم كنتينا وترو تقول اللي مبرتعكم አይፈልየኒ ናይዚ ቻናል ቤተሰብ ዚሆንኩም ደሞ ላይክ ሰብስክራይብ በመጋር ቤተሰብ ኮኑ ኩለኩም ፎቶ ንትገብሩ ላይ መብረታዕ አዝየ ዘመስግን ሎማ ዓንቲ በሐድሽ ትሕዝቶ የመጽያኩም ነኹ እቲ ትሕዝቶ ድማ ኣማኽርንባ ማሐዛይ ዝበልዩ ማለት እዩ ሓንቲ ሓፍትና ምኽሪ ዝደልየት ሓፍትና እያ እና ምኽርኩም ኣብ ናይ ኮመንት ቦታ ኣቕምጥላይኹም ምኽርኩም ልግስላ ናትና ምኽሪ እያ ደልያ ማለት እዩ እንታይ ዓይነት ምኽሪ እያ ደልያ ዝብልካ ክሳዕ መጨረሻ ናብኣኩም ለኩም እየ ክሳዕ መጨረሻ ሓቢርኩምኒ ጽንሑን ትፈትኹም ድማ ላይክና ነማሕዝትኩም ሸር ምግባር ኣይትረሱ ምኽርኒ ማሐዛይ ምኽርኺ ደልያ ሰላም ሓንቲ ማሐዛይ እያ ሽግራት ትነግረኒ ሽግረይ ይነግራ ተመኽረኒ የማኽራ ሎሚ ግን ፍልይ ዝበለ ምኽሪ ደልያ ምኽርኹም ለግስልና ብዛዕባ ፋሚሊ ስለ ዝኾነ እዩ ንእሽተን ከበድ ኢልና እምበር ቀለልቲ ችግራት ዝኾኑ ባዕልና ተረዳዲእናን ተመኺርናን ንፈትሖም ነይርና ኢና ናብ ዕላለይ ከብል ማሐዛይ ጓል 17 ዓመት ኮይና ኣብ ነርወይ ምስ 4 ይሕዋታ ወለዳን እያ ትነብር እንተኾነ ግን ምስ ስድራኻ ምህላው ካባይ ኣትሒዙ ጽቡቕ ነገር እዩ ግን ኩሉ ስድራ ቤት ሓደ ማለት ኣይኾነን ንኣብነት ስድራ ማሐዛይ እቲ ጉዳይ ነዚ ይመስል ነታ ጽሕፈት ብኮፒ ምስ የሕዋተይ ፍቕሪ ኣብ ወለደይ ክብሪ ማራእዩ ዘለኒ እንተኾነ ግን ንሶም ዞርኢኒ ጸልኢ ኮይኑ እዩ ዝስማዓኒ ምኽንያቱ ብስመይ ተጸዊዐ ኣይፈልጥን ጽቡቕ ኣብ ዝገበርኩሎም እንተዘይኮይኑ ኣብዚ ዓለም መንብዕየይ ብዘይካ ብስድራይ ብኻሊእ ነቢዐ ኣይፈልጥን መሓዙተይ ኮነ ቀረብተይ ትሕትናን ጠባይን ከም ዘለንን እዮም ዝነግሩኒ ዕላል ማሐዛይ እናቐጸለ እዩ ብፍላይ ካብ ዓባይ ሓፍተይ ዘለኒ ፍቕሪ እዛ ዝገብረላ እዩ ዝጠፍአኒ ኩሎም ንኽፈትውኒ ብዙሕ እየ ዝገብር እንተንሳ ክትድህለኒ እያ ትደሊ ምዕባይ ሓወይ እንተኾነ እውን ኣብ መንገዲ ርኡይንስ ረጊጽኒ እዩ ዝሓልፍ ካባይ ብዙሕ ይደሊ ኣነ እውን ይገብረሉ ሓግዘኒ ኢሎዮ ወይ ተጸጊመ ዝሓገዘኒ እውን ኣይዝክርን ዝኽሉ እናገበርኩሉ በጃ ኻባ ምሽ ኣነ ሓጊዘካ ሓግዘኒ ተይለዮ ኩሉ ዝገበርኩሉ ነገር ብሓደ ጊዜ ይኽሕዶ ምን ኣስሓወይ እንተኾነ እውን ቁሩብ ይሐይሽ ንሶም ኣብ ዘይብሉ ጽቡቕ ንኸውን ብሓደ ዓመት እየ ዝዓብዮ ስድራና ኣብ ዘይብሉ ግን ኣብ ዘለውሉ ግን ቀይር እየ ዝብል ክርእዎ ከለዉ ንስኻ እንታይ ትገብር እያ ኣነ ዘለኣኽ ወረ ተገልቢጡ ይልእኸኒ ወለደይ ናተምሃርኩ ዕረፍቲ ክኸውን ከለኹ ናይ ዕረፍቲ ስራሕ እናሰራሕኩ ክዳውንተይ ንጫማይ ኢለ እኳ ይሰርሕ እንተነበርኩ ዳርጋ ኩሉ ንዕኦም እዩ ዝህቦም ሕጂ ግን ደሞዝ ጀሚረ ንነብሰይ እውን ክኸውን ጀሚረ እንተኾነ ንዓይ ኢለ ኣብ ዝገብሮ ነገር ትንኣስ ትዕበ ተቃውሞ ኣለዎም የሕዋተይ ድምፆም ንዕኦም እዩ ደሞዞም ንዕኦም እዩ ኣነ ግን ብሽሕ ቅርሺ ስለ ዝበልጾም እዚ ኣምፂ እዚ ገበሪ ይውለኒ ገንዘብ ኣይብለይን እንተበልክዎም ገንዘብኪ ኣበይ የቲኽዮ ይውለኒ ተገምጢሎም ኩሉ ዝኸፍል ባባ እዩ ዝኸፍለሎም ንሕዋተይ ኣነ ባዕለይ ናተይ የኸፍል ሓንቲ ነገር ንሱ የኸፍለለይ ንዕኡ ዝኣከል ስለ ዘይብለይ ነዚኣ ተጠቒሞም ንስኺ እንታይ ትኸፍሊ ባባ ናትኪ ክኸፍል ተኸኽ ኢሉስ ይብሉኒ ኣነ ድንፅው እዩ ዝብለኒ ንዕኦም ዝኸፍለሎም ለይረአዮም ንዓይ ዝኸፍለለይ ሓንቲ ነገር ግን ንምንታይ ይጠማሞትኒ እናበልኩ በይነይ ይሓርቕን ይሓስብን
كبار انت خوينو أنا حريقة معباي كدافر كلهو يترف من أسي كدفرن نخلو أقوى نسخي اندخي عباي لبي زي تقابري يزبهال بفلاي عباي حفتي من أسي كساب زهار مني تريو مهرمتو عبي بسلايو زقد فلي عب نبسي بخومو شفنتي إياه لوم جن سلا زدخمني ولا مهرمتهم كمان أي فرحنن كاباي زوسدوو كله يخلقهم ولا أون علة لدتهم أي ذكرن كوينا كمزي عينت أباي مس جمركو أبوي نحواتكي تدافر يوم ألخي صباح جلس إلهم أي ريخن يوم يبلني أنا جن إزي أي فرحنن ولا نصواتا تتصرفهمني كيج يوم صلي عب صواتا يخوري كلا انتي إلكما تتنكفوا نزيئة يبلو ولا وجن أبوي زلون وجن عدئون كتور تصلئيو زلوهم كمزا قوال وسن بقى تبعي متحزي تسعينوو حجي أب حدا جزا إنا نبرنا ينزاربن اتي زقرم جن سدراي يسألوني إيوم إلا كحسب كله حاتيات زقبر له كوين إيز سمعني نو سدراي كمي عينت أيكونون من البات يقانونو كيهلو إلا إيا زحالفو كفتوني سلا زدلي حججن ولا حنتيو بزعوهم زي قدساني بزوح سعيرة بزوح دخيمة إيا جن ولا حنتي نجار أي تغيران بسبب كتفتو كساع هندي لأكليخا كتكاد زلكا ويس أنا مستمسيري سلا زخوان كويا اسكي مخرقم لنقسلي محازاي مخرقي لنقسلي سلازي دما دنسو إلني مخري يدلي يتسألوني ديوم والاس ناتي أتحساسبايو زبل حتو أقريبالكي كرات خطاتلتي لما عند حيزالكم زمزاخو محازاي مخرقي هابني زبل حاصار زانتا اي حيزالكم مزي زانتام ايخونن مخري عدليا زحفتنا مالتيو إنا كمتي زسمعكمو كم مجمريا كسا مجرشة كمتي مسايتا تصانيحكم كمتي زسمعكم وأيو إذا حفتنا مخر دلي أيام متيا نام حزا تام حزا أون نخطو السنو بينا سيلي زخبرا نام متيا مالتيو إنا نحنا تعينت مخرينا كنهبا نخل أي زبل مالتيو إنا ورات حواتي حاسا وريتوكم مخركم أو كومنت أقمتو يقوم زحفتنا مخركم تتصبلا مالتيو أنا بوجني ناير الديت جاي يخوان إلى الحسب مخنياتو ناي بحكي ولدا انت خوينام ولدي كاب حدا ولادهم ناب حدا ولادهم أيدلون للحسابي زلني ناي كلي بيتساب خوينو كلنا نوعلو رديتنا ريت الله فوليو زقبلو بيتسابنت ألو فوليو قبل زيد البيتسابنت ون ألو كلهم معرخ الله مالتيو ناب سدرا تمزينا جن سدرا لكل ولادهم بحدا عيني زتمتو من البات كفلالي وتخوينهم له كلت أحوات اتحدا جوز لنوسو زخون قالن تخوينو لقو لبراتاتعو لتسنف دمع زواقسو سبعت علو يوم يعني بأنصارون التي سنف نفوتو زمسلو لتو نفوع دما كم لا يفوتو ولا مسلو سدراون علو يوم مخنياتو التي جوز يوم من معينة مخرنا من معينة حاجز أيد ليوني لهم سلز حسو مالتي التي سنف جن ناتاتهم فقرنا ناتاتهم دقف كم زر ليو سلز أمنو أو قنت سنف كوينهم نتنفوع من مجيزنا من بوتا خمزي هو زمسلو أو ولد على يوم عم مفتاو بزعوا ولادهم مفتاو قن في اللي قول يوم زي الحساب أي بالليل أنا مالتين أنا زرد أنا ينبر ويون كاب كلهم نتحدى يتسلق خوينو لسموعت خوينو لقول خفوتا لخسمو عيلهم أو ليصوم كم زريقوا كم سلي خاليهم لنا ناتي رئيتو زحفتي جيجار ديت كم زلكي إيا لرداء كوكوان حق الله كوكوان يخليو نايب حق سدراخت خوينهم جن كولادهم لا ولادهم أي فولين يوم بحاليتي إنا قدمي لو مصلاقنا قدمي كواتهم مجلالكي لمنتاي كنزي همزو كورخي هادي اختت تحت يوم يحيش بحاليتي
ምክንያቱ ንምንታይ ከምዚ ክገብሩ ኣለዉ ከረድኡኺ ይኽእሉ እዮም ልብል ሓሳብ ኣለኒ ሃዲእ ከም ስነ ስርዓት ተተሓትዮም እና ቅድሚ ካብኣቶም ቅድሚ ናታቶም ፍቕሪ ምድላይኪ ካብኣቶም ምንጻልኺ እዚ ነገር እዚ ሃዲእ ክተስተኻኸል እሞ ቅርፁ ተትፈልጢ ባህሊት ማለት እዩ እና ካብ ገና ከይተናገርኪ ድሕር ኢልክ ትረሕቕ እዮም ማለት እዩ እና ክብረት ኣሕዋተይ ናታትኩም ርኢ ተለ ሃብዋ ኢኹም